رضي الله تعالى عنهما وعنه قال رسول الله صلى الله عليه وسلم إن الله إذا سلم عليكم أحدهم فإنما يقول السلام عليك فقل عليك هذا حديث حسن صحيح ما جاء في كراهية المقام بين أظهر المشركين. كجرته الذين حربيان مراد دي هذه مشركان ونسوك مراد دي حربيان في جنة سوك دي حربيان أريدوي كده مسلمان أربي سر حالة جنگي استاذ سفارتي تعلقات وسرني أصلا بيشيء استاذ سفارتي تعلقات وسرني أغا حربيان لقد زمانك يهود أو جنگنا استاذ سر سفارتي تعلقات وي نخبيا استاذ حربيان نش يا تكستر كي زمية در كي لا سفارتي تعلقات صلح دا कहते हैं नहीं ज़माने के अमेरिका का रेटेक्स तो कर गई है हर करके कहता है हाँ नुदा हरबियान नहीं तासर देवास के बोले इस्लामी सरसबीर ना सेमिता सरनास सबीर जीवी नो योबल सरपवेदन लेल दास लेल की तारे हर तबुत पकामन निषेधते तारे हर तबआमन खुद निषेधते जितलांशी नो हासिल तमसले सजो नो सवई वर्तौसा नो मुकाम बेन अदहुर मुशरिकीन حربيان سره موسیقا بالکل تجارت کا تمنا كنت من الكافرين وطن نہ کرے اب ډېر خلک امریکا او برتانیې او فرانس ته لګي اي تجارتونه کوي ولې لکه په سرستا جنگ دی اي سره ونه موسیقا وبه قال حدثنا أن قال حدثنا مستقبل دی ولې صحابه او باقیلا تجارتونه کول مشرکان وطنونو ته تللی او راغلی چې چا ورځي او چې کوم به عامل کولېګا د جزیره فرانه ته وسیده کبه هم سي بل دعوت الله د جزیره چې تو نو سي دعوت الله څنګه کې دا د مونږ چې سال لا چې ماجیګر بیا مدینه کرا دي سال دې ته نه چې کافرو مت او ماجیګر ته بیا راځي کې بنا ورپسې شه عن قيس بن ابي حازم عن جرير بن عبد الله رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال سمعت الاخر عن فارس ناس بعد المصدق ولي نو في تاريخ حربيان كيف وأزرع فيهم القتلى أو حربيان دعوة رسيدة تدر بجن كدينه قرني فبلغ ذلك النبي صلى الله عليه وسلم فأمر لهم بنسبة العقلين ديته ورقه فيش إذا بيت المال أصل كدين قصاص كي جن ديته وده پیغمبر مبارک بيت المال نا أسه ورقله إذا أبوي در اشتدارانو أغا تديوي راشي دور ديت أو قصاص هي نكي دیت کې دې بیا به د قاتلین له طرف نور کړی وي بیت المال نه ورته دیت قصاص نه کې اشاره وقال انا بريء من كل مسلم ولدا باقاعده ترغيب ورکی په هجرت يقيم بين اظهر المشركين جهربيان اظهر ظاهر بالكل مكروه التحريم دي التوسيد الصح ضرورته لك مثال بتور جاسوسه د فارد ده نو بیا خیر قالوا يا هو الاستماع قال لا تراءى يوم الأورون بنيني اور دلري ده نخکاری کنا یعنی نزدن او سیدن سکی نزدین ورده موسیقا ورپسیشا قال حدثنا هناد لا يرى بعضهم نار بعض شابتهم عن اسماعيل بن ابي خالد برطان مجاهد لا يرى ناراهما تدوی اورون بيوم النيني نقور خليدن نكاي مراد سوق دي اهل النار دي جابته ولم يذكر فيه عن جرير رضي الله تعالى عنه ولا صحبه وفي الباب عن سمره رضي الله تعالى عنه ابو داود كده واخبر اصحاب اسماعيل قال عن اسماعيل عن قيس بن ابي حازم ان رسول الله صلى الله عليه وسلم بعث سريه ولم يذكر فيه عن جرير رضي الله تعالى عنه وروى حماد بن سلمة عن الحجاج قال عن اسماعيل بن ابي خالد عن قيس عن جرير رضي الله تعالى عنه مثل حديث ابي معاويه او سمعت محمد يقول الصحيح حديث قيس عن النبي صلى الله عليه وسلم مرسلا عليك محجاج ضعيف راوي دي وروى سمعت بن جندب رضي الله تعالى عن النبي صلى الله عليه وسلم قال لا تساكن المشركين ولا تجامعهم فمن ساكنهم او جامعهم فهو مثلهم بل ما جاء في خروج النصارى يا فهدر الدم يا تغليد يا فهدر الدم كده غيب بشان ده من جزيرة العرب وبه قال حدثنا حسن عن الخلال ما تاسو سبيلو الى يوم طرف د بحر فارس کې دجله او فرات دلات ته بل خو بحر هند هذا مونږه چې کوم دریاب دی دجله فرات او بحر هند د دې په میاس کې چې کومه علاقې
لك سشي شو جزيرة العرب، لك بحرين شو، عمان شو، متحدة عرب امارات شو، قطر شو، دبي وغيرها چې پکې راځي، دا مکه شو، مدینه شو، دا ټول جزیرة العرب دي. ما وی عراق ته بار ځکه دا زمانه کې فارس وو، عراق کوفه بصره دا ټول بار دي. هغه وخت دا فارس والبصري شام. قال حدثنا ابو عاصم وعبد الرزاق قال حدثنا ابو جريج قال حدثنا ابو الزبير انه سمع جابر بن عبد الله رضي الله تعالى عنهما وانهم يقولوا اخبرني عمر بن الخطاب انه سمع رسول الله صلى الله عليه وسلم يقول لا يخرجن اليهود والنصارى من جزيره العرب فلا يدخل فيها الا مسلما. هذا حديث حسن صحيح ونبي. قال حدثنا موسى بن عبد الرحمن الكندي قال حدثنا زيد بن حباب قال حدثنا سفيان الثوري عن ابي الزبير عن جابر بن عمر بن الخطاب یو طرف ته بحر دجله او فرات دي، د عراق د دې خوا دریاب دی، بل خوا بحر هند دی، د زموږ د سمندر دریاب ګوادر او داسې دی، او بل خوا بحر شام د دې په میانس کې د علاقې ته ویل کېږي. ورپسې ما ته وګوره نمونې شافعي او مالک وایي چې دا واجب دی چې وباسې دی، خو د شافعي پر صرف حجاز دی، مکه مدینه نور نه. ورپسې فإن عشت إن شاء الله لأخرجن اليهود والنصارى من جزيرة العرب وما جاء في تركة النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا محمد بن مسلم قال حدثنا أبو الوليد قال حدثنا حماد بن سلمة. اولاد خدای بدل ولې نو سیارو کې لکه د پیغمبر مبارک کې څومره طریقه کمال په صدقې د پاره دا ټول په جهاد حاصل شوی دی. ها عن ابي سلمة عن ابي هريرة رضي الله تعالى عنه قال جاء فاطمة رضي الله تعالى عنها إلى أبي بكر رضي الله تعالى عنه فقالت من يرثك قال أهلي وولدي قال فما إلى أبي فقال أبو بكر رضي الله تعالى عنه سمع رسول الله صلى الله عليه وسلم يقول لا نورث إلا من أعول من كان رسول الله صلى الله عليه وسلم يعوله وانفق على من كان رسول الله صلى الله عليه وسلم ينفق عليه. وفي الباب عن عمر وطلحة وفي الباب عن زبير وعبد الرحمن بن عوف وسعد دا ټول جدير په ترمذي بخاري کې دي. کله خیال او چې حضرت عمر رضی الله عنه لګا دي وعائشة عائشة بخاري مسلم کې دي. حديث ابي هريرة رضي الله عنه حديث حسن غريب من هذا الوجه انما اسمه محمد بن سلمة عبد الوهاب بن عطاء محمد بن متفرد دي. النبي صلى الله عليه وسلم رضي الله عنه وقد روي هذا الحديث من غير وجه عن ابي بكر الصديق رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا حسن بن علي الخلال قال حدثنا بشر بن عمر قال حدثنا مالك بن انس عن ابن شهاب عن مالك بن اوس بن الحدثان رضي الله تعالى عنه قال دخلت على عمر بن الخطاب رضي الله تعالى دخل عليه عثمان بن عفان والزبير بن عبد الرحمن بن عوف وسعد بن ابي وقاص رضي الله تعالى عنهم. ثم جاء علي والعباس رضي الله تعالى عنهما يقتسمان فقال عمر رضي الله تعالى عنه عن شكر بالله الذي باذنه أن رسول الله صلى الله عليه وسلم قال لا نرد ما تركنا صدقة قالوا نعم. قال عمر رضي الله عنه فلما توفي رسول الله صلى الله عليه وسلم قال أبو بكر رضي الله عنه قال ولي رسول الله صلى الله عليه وسلم وجدت أن هذا إلى أبي بكر رضي الله عنه قدر أنت ميراثك من ابن أخيك ويكتب هذا ميراث ابنته من أبيها. فقال أبو بكر رضي الله عنه إن رسول الله صلى الله عليه وسلم قال لا نورث ما تركنا شرفا والله يعلم أنه صادق الله الراشد التابع من حقه. وفي الحديث قصة أريد من هذا حديث حسن صحيح غريب حديث مالك بن أنس وهذا قال النبي صلى الله عليه وسلم يوم فتح مكة إن هذه لا تجزى بعض اليوم. وبه قال حدثنا محمد بن بشار إن هذه لا حديث يتكلم كما قال حدثنا زكريا بن ابي زايد عن الشعبي عن الحارث بن مالك بن برصة رضي الله تعالى عنه قال سمعت النبي صلى الله عليه وسلم يوم فتح مكة يقول لا تجزى هذه بعد اليوم لا تجزى هذه بعد اليوم. الذي سمعنا قیامت پورې باندې سره جهاد نه کېږي، مکه سره جهاد څه شوی. عبد الله بن زبیر زمانہ کې په جنگ ولا شو نو څه کړو. نو ګوره د خپل معنا دا چې لا تودا دا نفي نه د پیشنګویی نه ده، نه ده یو نفي ده نو بیا پیشنګویی شو چې غذا باندې کې یو لا تودا غذا دی او نشي نه ده، یعنی بیت الله سره غذا مکوي. اب تر قیامت پورې قرب د قیامت پورې دال اشکال نو دا نفي نه ده چې پیشنګویی شي، نفي دا معنا چې غذا باندې کې او نه زمانه غذا دی نشي نو نه شوړو مسله خلاصه کړه. غذا دی نشي هذه دي مکه سره مراد نه اهل مکه دي
بعد اليوم الى قرب يوم القيامه لکه قیامت ته نږدې خو په نصوص صحیح او ثابت دي چې بیا به ټول کفر یو دا او فلا تغزات نو دا عبد الله ابن زبیر نه مو جواب کوو چې هغه د مکې سره جنگ نو چا سره دا عبد الله ابن زبیر سره هغه هم تعظیم د مکې غوښته هغه خدای ته د حق خلیفہ عبد الملک ابن مروان او حجاج ابن یوسف عبد الله ابن زبیر ته باغی وی ابي نظر دا او که بیت الله پکې روان شو منجلیقونه نو مقصود بیت الله نو مقصود سوکو عبد الله ابن زبیر لیکن دا تعویل مکوا التعویل مکوا لکه الائمه من قریش هم تعویل نکو الله معنا هم دا نکو چې پیشن وی ورکای بلکې د فاط ینبغینا چې ائمه د قریشونه جوړ کړي دا څه پسې انشاءالله دا باندې موجب افساد کړي د سليمان ابن سورر بخاری کې او ده مطيع مسلم شريف كده شابه. هذا حديث حسن صحيح حديث زكريا بن ابي زيد عن الشافعي لا نعرف الا من حديث ما جاء في الساعه التي يستحب فيها القتال وبه قال هو يبدأ غير يبدأ القتال مسلط لكن تبقى تابع لسوقي اغيك اوقات تمغورا يتويرو ما ديگر نفس بشورو ما ديگر نفس بشورو كيا ولا بيخس يو داي چې تبقى جان کې نو چې تکه اقدامي نو دوه قسمه دي یو هغه چې ستاسو ضرورت راشي چې دشمن صبر کوم دشمن راته پیدا دي صبر کوم دشمن مومکه وته راځي که صبر کوم دشمن مضبوطي بیا موقعات ته مګوره او کدا سني نو بیا د اوقات خیال وساته یعنی بادشاہ خپل سوچ ور باندې وکي جواب. قال حدثنا معاذ بن هشام قال حدثني ابي قال عن النعمان بن مقرن رضي الله تعالى عنه قال غزوت مع النبي صلى الله عليه وسلم. النعمان بن مقرن مخکې شوی صحابي دی ها. وكان اذا طلع الفجر امسك حتى تطلع الشمس فاذا طلعت قاتل فاذا انتصف النهار امسك او امسك ولي چې اسنه فهم اورم چتا قائمان لي مسلمان شوی ها. فاذا زادت الشمس قاتل حتى العصر ثم يقاتل وكان يقال عند ذلك تهد الرياح النصر ويلعب مؤمنون نصر الله مدد کوي او مسلمانان په منځو کې دعاګانې کوي ها. وقد روي هذا الحديث عن النعمان بن مقرن رضي الله تعالى عنه بإسناد اوسع من هذا وقد لم يدرك النعمان ولا كذا من قال النعمان بن مقرن سما ثابت لنا النعمان رضي الله تعالى عنه وبه قال حدثنا حسن عن الخلال قال حدثنا عفان بن مسلم والحجاج بن هانئ قال حدثنا حماد بن سلمة قال حدثنا ابو عمران الجميع عن قبض بن عبد الله المزني عن مالك بن يسار رضي الله تعالى عنه وعن النعمان بن الخطاب رضي الله تعالى عنه النعمان بن مقرن الى الهرمزان فذكر الحديث بطول فقال النعمان بن مقرن رضي الله تعالى عنه شهدت مع رسول الله صلى الله عليه وسلم فكان ذلك يقال اول النهار انتظر حتى تزول الشمس وتهب الرياح وينزل النصر. هذا حديث وعن محمد بن عبد الله هو اخو بكر بن عبد الله المزني باب ما جاء في التجاره او دا ولا لوري ما خو ویلو چې دا ابواب د سفر دي کړه او د پیغمبر مبارک اسباب ټول د جهاد طریقې کې پکې وره نو سفر باندې شي بهغي وتل نو مارګه به وایي دا نو بخي طرف ته بلا ودا به کار کول پکار او ګس طرف ته بلا نو متدویرین انا مارګه ما خلاص فعال دي نو مطلق فعالونه نیول هیڅ حقیقت نه ده هغه مارګه دي دا وایي دا کله به دا کار کی مارګه بخي طرف ته لاړ نو څه خبر یادن زما خلق په هغه په پکشو کول دا ورانداز دی لاونه هم په بګرا وندل اوس په ورا شریف باندې ډېر خلک د باندې ګلایګان خدي هغه متا ته قران کولو کې په دې وردا نو چې سترګې پټې کې په دې په کومه یاد کې خونه دا غي مفهوم ورو باسي نو هغه مفهوم داسې مزیدار او خشتاو نو دا کار کاوه او که مفهوم داسې د دوزخ ذکر وکیا ودا مکا تاسو خبر او چې دا قرآن شریف په اخر کې څه دغه لیکلي دي فالنامي د هیڅ حیثیت نشته بشریت کې ها. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا عبد الرحمن بن مهدي قال حدثنا سفيان عن عيسى بن عاصم بن عبد الله رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم الطيرة من الشرك من الشرك خفي لکه د افعال خو دې مؤثر حقيقي نه ګڼي کنه الله اکبر او کله افعال مؤثر حقيقي ګڼي به شرک جدي شي شرک خفي دی لکه ریا دي شرک خفي ده وما منا سمانا
وما منا احد نشتري زمون یو کس الا يعتريه الدنيا ارشاد دا سوچ راځي چې را خپل نشم هغه زمانه خو د جاهلیت او د ټول نظام په دی روان چې مسلمانانو جوړه کې پیدا شي راځه وما منا الا يعتريه الدنيا ولكن يذهب نو کته چې انا کدا خو دا فان درته راشي نو لكن الله يذهب فلا توكل متوفل الله په دې په خبر کې ناس دی باندې هغه ماغان پنځره کې بلد کړي ناس بلد کړي ما د پاپي او ته سعودي ما ته برا کوشي دیو دی پاپا په مخ غلا نه نبي امانه نو دی پنځره تا ما سړي باندې پاپا راوالي نو تا ته به ولولي هغه کې تاسو الفاظ دګلي چې په ارجا پټ راځي چې دا پارمولې وي پارجا پټ راځي دا پریشانی ده لکه څوک په پریشانی نه خلاص کور کې لګي یو ګټه اختلافات دي چا کور کې اختلافات دا د خپلوانو د طرف نه مشکلات شته نو ارجا خپلوانو سره ډېر مشکلات تاسو پارمولې پکې راځي دا تجارت کې لګي یو ګټه سستی ده نو تجارت نه بدل ځای سره سستی د شپې جوړه شتر کې دی پټي نو چا سره کې خپل کوي او د شپې بي ترا ډېر دغه کې داخله وځي نه کېده تاسو دا کنه دا ودونه واده او تاسو به واده دې کړه دې کنه دې کړه نه مې کړه خخه به مې لوي دا داسې فارمولې استعمالي چې پال جا پټ راځي ورپسې ځم قال ابو عيسى سمعت محمد بن اسماعيل يقول كان سليمان بن حرب يقول دغه خوایا د پیغمبر رسول یو مریض تاسو ته نو دی باندې اشاره سره دا کسان نه مخه نو بیا دا روانه ما تیز لما نو ما په پیسې د لاس واچو دا پای په داسې دی اله کار درځ مې خوړل په تاسو کتلو جو خاصی کړی نه ولې نه سوالي مونږ دې او خاصی کړی د مردار خپل بار وروړي مې څه جوړ کړل واجب به را وروړي ما بلا د قسمت در خمو مارغه وطناس مارغه بس مالا سم قارا میدان د قسمت خکه ما شکر الحمدلله د قسمت ته میدان د خکه چې د دې دغه اخلاص کې د مارغان دې شکر دې ولا خپل دې شي مخ برابر شي او دا د ټولو د خلکو پیسو ته لاسو تخفیه اچي بيزو دا د قسمت خکه دا دوی پلان د مې دوست مونږ د قسمت څنګه نو شکر خدای وایي دا قسمت خراب دي بلا رسو کې ناس ته او خلکو په یو طریقه پیسې راوړل خبيث بچیا دا نو د نوې خبيث بچیا ورپسې دا الله پرسکو دا دې کولې په تاسو پیدا لوړدار باندې په څه نه کوي در باندې خدای سره کار خدای باندې تیر کیو یو د درې بنور تیر چې خیر دی دا ملاوي کې خیر غرب کړه کله په دروازه مو کله وراشي او څه پته لګي استاسو کومه خدای په ذهن کې دي چې لا پیدا شي به دیو کړه ولا پته دي چې تاسو هغه وروړي دي هغه دې نو دوا کوي دا دا کوي بل سبق منوایت بل درس نه کوي کله راځي جوړه سړی ټول ټول سپېمې شوړای او په دا بوله پاکه لا چا چې کړي دي نه تاسو کې خدا ال نه وای تاسو کړه دا دا غریبانه ال نه وای زاده د دې نه ټول د شپې چا پیاله ولا کړي او ساري ولا سپېمې بغیر دی او لاسونو بساري ولا مالک نه کړي دی دا چې پر ملت دی او سره ویني راځي ویني دا ټول سار وخت غریبانه لا وځه دې صرف بیا خدای جامې سری کې بیا راځي دا یو کس نه مې ده هغه خالق دی دا باندې دا مې الله سبحانه په دې کې دی دا باندې انا سره وړا زبر پځې جما فإذا عن سعد بن مالك رضي الله عنه استاد یې دا وانه کړی نه زبر پځې دا که استاد یې تکړه دی مخ شهر بچاو دا شکر واسه نه خوشاله
تاج خشوع خشوع ما كذا وفي الباب عن سعد وابي هريره وعن سعد bagus nona sahabat apa nona hati tapi bilkul gunaah bilkul juram deh Rasulullah mubarak farmai gunaah dari lepas deh pada waktu itu nishu che fakat kabar Muhammad dilana Muhammad sallallahu alaihi wasallam amma fa mahmul qulub hadis dhaif fa bazajar wa tahdid mahmul qulub bazajar wa tahdid mate और मुआसर हकीकी गाड़ी हो गया बदर बदर और बस है जा साद बाबू साद इब्न मालिक अबू दाऊद के अबू हुरैरा अबू बुखारी मुस्लिम के हाफिज तमीमी बुखारी का अदब अल मुफरद के अदब मुफरद और आयशी का बुखारी अदब मुफरद के ابن عمر خير البخاري كده هذا حديث حسن صحيح لا يغفر الا من حديث سلمة بن كهيل وروى شعبة ايضا عن سلمة هذا الحديث وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا ابن علي عن هشام بن قتادة عن انس رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال لا عبد ولا فيرة صلى الله عليه وسلم ومن قال الكلمة الطيبة هذا حديث حسن صحيح. هذا tadi dan pada hukuman rashi lagasar waktu itu khabar awalnya. Nopala di hukuman rashi jelaskan hukuman dan nama kirawas to. إن شاء الله تجون بمنك. وبه قال حدثنا محمد بن رافع قال حدثنا ابن عبد الله قال محمد بن محمد عن انس بن مالك رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم لم يعرف اذا خرج لحاجه ان يسمع يا راشد ينجح على حديث حسن صحيح. راشد معبود النجيح نجاح كاميابيته وياه. وجاء في وصيه النبي صلى الله عليه وسلم في القتال. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا عبد الرحمن بن مالك عن سفيان عن عمرو بن عن سليمان بن بريد عن ابي رضي الله تعالى عنه قال وكان رسول الله صلى الله عليه وسلم اذا بعث اميرا على جيش واشعر بخاص نفسه تقوى خاصة نفسه ولا خدانا ويريك ولا نيكي كوا او مسلمان وسلام خير كوا عليكم اوصى خيرا. وقال الرسول بسم الله في سبيل الله قاتل من كفر بالله ولا تقولوا ولا تقتلوا قولوا خيانات وذوك فنقض عهد بماذا تبينون جنب كل شيء مستبنا كوي ولا تقتلوا وليدا معشوم شابسه. فإذا لم يتعلمك من المشركين فالحق إلى أحد ثلاث خصال وخلال أيتهما جابوا فاقبل منهم وكف عنهم ودعهم إلى الإسلام ودعونا للإسلام توبنا وأخبرهم أنهم يفعلون وزوج المهاجرين وأخبرهم أنهم يفعلوا ذلك فإن لهم ما للمهاجرين وعليهم ما على المهاجرين أغيباتكم تكاليف شرعية وغيرها والبسيجة. وإن أبوا يتحولوا فأخبرهم أنهم يقولون الأعراب وشان الأعراب المسلمان به يجري عليهم ما يجري على الأعراب والذين لا كم ذكر تب باندسان وبشان به يجري عليهم أقدار الجزية بوركه غنيمة وكامل فإن أبوا فاستعن بالله عليهم وقاتلهم وإذا حصلت حسب فأراد ما تجعل ذمة الله وذمة النبي صلى الله عليه وسلم فلا تجعل ذمة الله ولا ذمة النبي صلى الله عليه وسلم وجعل ذمتك وذمة أصحابك بينهم أن تغفروا ذمتكم وذمة أصحابكم أو سبب لك شابتها إلى الله أمن دورك جاريك ونقصان دنو نجرام. وإذا حصلت على حسب فأراد أن تنزلهم على حكم الله فلا تنزلهم ولكن أنزلهم على حكمك فإنك لا تدري تصيب حكم الله فيهم أم لا ورحمته. وفي الكلام عن النعمان بن مقاتل رضي الله تعالى عنه. النعمان بن مقاتل أبو داود الترمذي كلمة كثير. وحديث بريدة رضي الله عنه حديث حسن صحيح. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا عبد الرحمن قال حدثنا سفيان عن محمد بن مرثد نحو معناه وزاد فيه فإن أبوا فخذ منهم الجزية. هكذا روى وكيلهما غير واحد عن سفيان وروى غير محمد بن بشار عن عبد الرحمن بن مالك فذكر فيه أمر الجزية. وبه قال حدثنا حسن بن علي الخلال قال حدثنا عفان قال حدثنا حماد بن سلمة قال حدثنا ثابت عن انس بن مالك رضي الله تعالى عنه قال كان النبي صلى الله عليه وسلم لا يخبر الا عن صلاه الفجر. اذان نفس اذان بيوم الاداره. فان سمع اذان امسك الا وراه واستمع ذلك فسمع رجل يقول الله اكبر الله اكبر فقال عن الفطره. انا مسلمان شيء. اشهد ان لا اله الا الله قال خرجت من عليه. قال الحسن وحدثنا وليد قال حدثنا حماد بن سلمة بهذا الاسناد مثله. هذا حديث حسن صحيح. أبواب فضل الجهاد عن رسول الله صلى الله عليه وسلم. الجهاد ذكر جمعة تاسو جهاد أصل مقصد شو؟ أسفار رسول الله صلى الله عليه وسلم. وجهاد الأسفار المغازي وسلو ذكر كان. والجهاد معنا لغوي اصطلاحي من وزن تبي
حکم دا جهاد هر څه ویلي دي زما په کتاب الجهاد د بخاري کې شابه باب فضل الجهاد. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا ابو عوانة عن سهيل بن ابي صالح عن ابي هريرة رضي الله تعالى عنه قال قيل يا رسول الله صلى الله عليه وسلم ما يعدل الجهاد؟ اي شيء يعدل اي عمل برابر د جهاد طرف فضل او ثواب کې بطاقت نشه ده. فرضت عليه مرتين او ثلاثا انظر به انكم لا تستطيعونه. نبدل مثل المجاهد في سبيل الله مثل الصائم همیشه روزي نسماتینا او القائم چې د شپې همیشه عبادت کوي او د ورځې ستړي کېږي نه الذي لا يفتر من صلاة ولا صيام. هغه پورې دی روزدار او قائم وي چې مجاهد في سبيل الله کوته دا څه څوګري ذلك بأنهم لا يصيبهم ظمأ ولا نصب ولا مخمصة في سبيل الله إلا كتب به ولا يسمعون موطئا يغيظ الكفار ولا ينالون من عدو نيلا إلا كتب لهم به عمل صالح. لوگ تندا کرتے دل تکلیف ته دشمن ورپسې خبرې کوي په دې ټول ورته اجر ملاويږي زور پسې شاه. في الباب عن الشفاء وعبد الله بن حبش وابي موسى بن سعيد سورة توبه کې غالبا شفاء لها شفاء شفاء صحابي مسند احمد کې ها عبد الله بن حبشي مسند احمد ابو داود کې ابو موسى ترمذی کې ابو سعید ابن ماجه کې ام مالک بهریه مسند احمد کې او انس ابن مالک ترمذی کې شوا. هذا حديث حسن صحيح ما قد من الله وجل عن ابي هريره رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا محمد بن عبد الله بن مسعود قال حدثنا موسى بن سليمان قال حدثني مرزوق ابو بكر بن قتادة عن انس بن مالك رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم يقول المجاهد في سبيل الله يعني صوت هذا جاء قول هذا انس قول يعني مراد اخلي انس مقوله دقه چې دې مراد کوي شاګرا چې نبی عليه السلام حدیث قدسی ویل يعني ولد رسول الله مبارک نه ښه دا مقوله ده انس چې مراد کوي رسول الله مبارک دا سمعت يقول الله شابه المجاهد في سبيله وعلي ضمان علي ضمان ازو ضمان او ان ضمان دی وعلى ضمان هذا مضبوط کوا او على الوجوب د پاره دی او وجوب على الله کی خبرې کړې یعنی الله وعده کوي ان قبضته بذفر كما اورثته الجنه وإذا رجعته كما واپس کو رجعته باجر او غنیمه او ضمان الى خلوه خیر ومنه دیو بخامخا کیږي یا اجر یا غنیمت یا اجر غنیمت پني وایي او غنیم او جمع جائز ده چې هم به اجر هم بسي غنیمت وایي ان الله اشترى من المؤمنين انفسهم واموالهم بان لهم الجنه شباب. هذا حديث قريب صحيح من هذا الوجه وما جاء في فضل من مات مرابطا. مرابط څه ته وایي؟ اصل خدا چې اصل تړلې جهاد لیکن دلته مطلق تخیل القتال مراد دی. ټوپک تماچې تیار جهاد دی خو هغه مسعود کې چې کله په جهاد به غیر جراح یا اس اوخ دی ورپسې جام. وبه قال حدثنا احمد بن محمد قال حدثنا عبد الله بن عمر قال حدثنا حيوان بن سليمان قال اخبرني ابو هاني القراني ان عمرو بن مالك الجندي اخبره انه سمع فضال بن عبيد رضي الله تعالى عنه يحدث عن رسول الله صلى الله عليه وسلم انه قال ولما يجرب على عمرو الا الذي مات مرابطا في سبيل الله فانه لما له عمل لا يملك الى يوم القيامه. هغه یو حدیث کې راځي دا مات الانسان انقطع منه الخلال دیشو هغه څه شی دی هغه جریان دی اصلي چې دا ساده شی به جاری وي او دا نومو زیادت دی نو کې فرق دی اصلي دی لکه جریان چې دا به جاری بنديږي باندې او دا څه شی دی جمعه د جوړ د جمعه نو چې اجر به جاری وي دا څه تر قیامت پورې خلک منځونو کې ثواب ملوي او دا څه شی دا جریان د جریان په کې لازم شو نمو دا نمو په عمل کې راځي نمو په ثواب کې راځي
نو ثواب خو جاری دی خو نو ګوره د دې نه عبارت النصر نو هم معلومه شوه چې هغه شی زیاتېږي او خود غواړم شي کوي او جریان پکې خود به خود راغی په طریقه د اشاره النصر ورپسې اشاره سمعت رسول الله صلی الله هغه علیه نفس وسلم عمل جاری دی نفس عمل سره او دا په عمل کې نمور لري کې فرق شو ويأمر فتنة القبر أدارم لها فتنة د قبر تیار دا د فرشتو لیدل دي وحدت دي ټول پکې راځي وسمعت يقول المجاهد من جاهد نفسه جزاء سره جهاد وکي سره جهاد وکي وجاهدهم به جهادا كبيرا دا ولي نفس سره جهاد دي کړي دشمن سره نشي کولای اول ته نفس رکاوټ راځي بچي بسره تمام لا نفس رکاوټ راځي دشمن نشي لا نفس رکاوټ راځي صدق سره دې مزه ولا خپل نفس سره سوکي جهاد وکي خدای نه پاس بیا راځي اصل په شی په دې موقوف علیها نو ځکه یو کې لا نفس سره جهاد وکا خدای نه پاس ورپسې جهاد د کفار سره د جهاد د نفس نه بغیر کیږي نه ورپسې وفي الباب عن محمد بن عبد او هذا من النبي اللي رجعنا من الجهاد الاصغر الى جهاد اصغر اغا حديث رسول الله مبارك نادي شابته وفي الباب عن محمد بن عبد المجاهد رضي الله تعالى عنهما او دا عقبه مسند احمد كده او دا جابر طبراني موجب اوسط كده ها حديث فضالة بن عبيد رضي الله تعالى عنه حديث حسن صحيح وما جاء في فضل الصوم في سبيل الله وبه قال حدثنا قتيبة قال حدثنا بهير عن ابي الاسود عن عروة وسليمان بن يسار انهما حدثنا عملي جهاد رجال ولد بهتر ندي افطار بهتر وكفت نه لګي ته نه فتر جهاد نه لګي یا واپس کې جهاد جو کول دي نو ثواب یې دروږي ډیر زیات دي ها عن النبي صلى الله عليه وسلم قال انا سبت کې دې په څه لګي عارف کې کمزور دي ها زعم عمر وعن الناس سمع الخليفة احدهما يقول 70 احدهما يقول 70 والاخر يقول 40 هذا حديث غريب من هذا الوجه وهذا الاسود اسمه محمد لا بقي ده قلنا ويا كايا مثلا دوی کې د تفسیر کړه مراد دي احدهما يقول 70 بل 40 والتقدير دي مراد دي ها الاسدي المديني ما بغير ان الهي ابي متفرد دي ها وصلنا على ابي سعيد وانس محمد بن عبد الله ومحمد رضي الله تعالى عنه ابو هريره يقول حديث مسلم ما من غرابة يرابط في سبيل الله ويصوم يوما في سبيل الله ما من مرابط يرابط في سبيل الله فيصوم يوما في سبيل الله وابتقى حديث نزحزحه الى اخره كما وفي الباب عن ابي سعيد وانس ابو سعيد بخاري مسلم كده دانس بخاري كده توبر صحيح كده ابو محمد الترمذي كده ها وبه قال حدثنا سعيد بن عبد الرحمن قال حدثنا عبد الله بن الوليد عبد الله بن الوليد حدثنا ربما يخطئه كما قال وحدثنا محمود بن غيلان قال حدثنا عبيد الله بن موسى عن سفيان عن سهيل بن ابي صالح عن النعمان بن ابي عياش الجرقي عن ابي سعيد الخدري رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال لا يصوم عبد يوما في سبيل الله الا بعد ذلك اليوم النار عن وجه 70 خليفه هذا حديث حسن صحيح نعمان بن ابي عياش الجرقي ثقة أبي ها أبي قال حدثنا زياد بن أيوب قال حدثنا يزيد بن هارون قال حدثنا وليد بن جميل عن القاسم بن عبد الرحمن عن أبي أمامة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال من صام يوما في سبيل الله جعل الله بينه وبين النار خندقا كما بين السماء والأرض. وعن من حديث أبي أمامة رضي الله تعالى عنه. هذا الجهاد كده لكن عام خبر ها تعرف كامل في سبيل الله كده مو كان ملاقات كده دعوت الناس حدث وبرد كل مكان وما جاء في فضل النفقة في سبيل الله وبه قال حدثنا ابو بكر قال حدثنا حسين بن جعفر عن زيد عن ابي بن ربيع عن ابي عن يسير بن حميدة عن قريب بن فاتن رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من انفق نفقة في سبيل الله كتبت له 700 ضعف وسوى الجنة ولا خذ زيادة ولمولانا استاذ خياري في سبيل الله لفظ راهي سمجھ رہا ہے فی سبیل اللہ نو ظاہر کی جہاد کے دعوارے امام ترمذی پر کتاب الجہاد کے رو کتاب الصدقات اور نمازے کے رو نہ دیکھ رو لیکن حکم عام کرتا پیغمبر مبارک نے داسے کہ من انفق نفقة في الجهاد
في سبيل الله لفظ روچ شي عام شي سبيل الله ته مرادنا هر سبب د چې د الله د رضا د حصول ذریعہ ده لکه لار د وصول د مقصد ذریعہ ده نو مرادنا هر عمل چې د الله د رضا د حصول ذریعہ ده هغه تعلیم تعلم دی جمعه مانځل دی هم پکې راغلی الکه تاسو ته د جمعه د مانځه متعلق حدیث نو تیر شوی البته په ترمذی کې تیر شوی دی د جمعه چې هغه صحابي دا وایي و د جمعه د مانځه متعلق نبی علیہ السلام فرمایي چې دا چا غبار راغی نو الله پاک به جهنم اورها جمعه مانځه کې هغه حدیث استعمال کړ جمعه مانځه پکې راغلی نمو کار ملاقات هم راغی د استاد دوست ملاقات هم پکې راغلی تعلیم و تعلم لدے جهاد فی سبیل اللہ لدے حج لدے عمرے لدے ټول پکې راوړل دعوت الله لدے وجد نے کې فقط د کورنم وته ها في الباب عن ابي هريره رضي الله تعالى عنه وفي الباب عن ابي هريره رضي الله تعالى عنه جابر سے ابو هريره رضی اللہ عنہ روایت ترمذی کے مخ کے ویل دي ها هذا حديث حسن انما ابن ماجه کې ہوتا جابر ها من حديث رجل بن ربيعه اولا کدی کې ابن ماجه کې تاسو ته نه یو کم پزوس پورې څه وکړه دلته ملي کړو من ارسل نفقه في سبيل الله وقام في بيته ولك من ارسل نفقه في سبيل الله سمعني من ارسل نفقه في سبيل الله واقام في بيته فله بكل درهم 700 فله بكل درهم 700 درهم ومن غزا بنفسه في سبيل الله تصريح ترجيحات لبني ومن غزا بنفسه في سبيل الله ومن غزا بنفسه في سبيل الله وأنفق في وجه ذلك حديث ما بينه ومن غزا بنفسه في سبيل الله وأنفق في وجهه ذلك وباقي پیسے لگائے فله بكل درهم 700,000 فله بكل درهم 700,000 درهم نو 700,000 سوشو وسوا ذهب وسوا ولك تجوشو ولك او مولانا سے بل حدیث نے لکھا ابو داؤد کے ان الصلاة والصيام والذكر ان الصلاة والصيام والذكر يضاعف على النفقة في سبيل الله ابو داؤد کے دامن کے لیے ابن ماجہ کے کتاب الجہاد کے ابو داؤد کے لیے ان الصلاة والصوم والذكر يضاعف على النفقة في سبيل الله ب700 ضعف نو اولا کو لکه وسو کې دره ورکا 50 کروڑ دې جوړ نو ګوره دا ابو داؤد دا په سبیل الله دی او بیا ما ابو داؤد کتاب الجهاد کې راوړل او دا بل په ابن ماجه کې دغه کې غزا لفظ دی نو اصل دا وارد چې په جهاد کې دا ذکر او صلات او نفقه دا جهاد والا په نسبت دی د جهاد والا په نسبت نو اصل دا په جهاد کې ایو کم پزوس کو لیکن کتی عام کے تو خیر عام کو لیجئے دور پسے شاہ وبه قال حدثنا محمد بن رافع قال حدثنا زيد بن حبان قال حدثنا معاذ بن صالح عن كثير بن الحارث عن القاسم بن عبد الرحمن عن ابي بن حارث بن طالب رضي الله تعالى عنه انه سال رسول الله صلى الله عليه وسلم اي صدقه افضل قال خدمه عبد في سبيل الله او الفسطاط او طريقه رفع في سبيل الله وقد روى عن خلق راولی اسبی او لیور تمال کو پر اختصار چې بجیرونو کې جهاد کې پیدا ورتي ها اخر قصير في بعض اسناده وروى الوليد بن جبير هذا الحديث عن القاسم بن عبد الرحمن عن رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم وبه قال حدثنا بذلك زياد بن ايوب قال حدثنا يزيد بن هارون قال
حدثنا وليد بن مسلم أيوة مرتد أبو هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم أفضل الصدقات للمصطاد في سبيل الله ومن يحد خالد في سبيل الله وقال حدث عن في سبيل الله. هذا حديث حسن غريب صحيح. من حديث معاوية بن صالح قال ما جاء في من جهز غازيا. وبه قال حدثنا ابو زكريا احمد رزق قال حدثنا ابو اسماعيل قال حدثنا يحيى بن كثير. ابو اسماعيل لدنهم اسماعيل ابن عبد الملك عن زيد بن خالد الجهني رضي الله عنه عن رسول الله صلى الله عليه وسلم قال من جاهز غازيا في سبيل الله فقد غزا ومن حلف غازيا في هذا حديث حسن صحيح وقد رد هذا الوجه. وبه قال حدثنا ابن ابي عمر قال حدثنا سفيان عن النبي عن يزيد بن خالد الجهني عن زيد بن خالد الجهني رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من جاهز غازيا في سبيل الله او خلفه في اهله فقد غزا. هذا حديث حسن قال حدثنا عبد الرحمن بن علي قال حدثنا حرب بن شداد عن يحيى بن كثير عن ابي سلمة عن بشر بن سعيد عن زيد بن خالد الجهني رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من جاهز غازيا في سبيل الله فقد غزا. هذا حديث صحيح. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا يحيى بن سعيد قال حدثنا عبد الملك بن ابي سليمان عن طعن عن زيد بن خالد الجهني رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم نحوه بارك من انفرد قدمه في سبيل الله. وبه قال حدثنا ابو عمار قال حدثنا وليد بن مسلم عن يزيد بن ابي مريم قال يحقني عباده بن رفاعه بن رافع وانا ماشي من الجمعه فقال ابشر فان خطاك هذه في سبيل الله يقول قال رسول الله صلى الله عليه وسلم من يقرد قدمه في سبيل الله فهو حرام. هذا حديث حسن صحيح غريب له ابو عبس رضي الله عنه اسمه عبد الرحمن بن جبل وفي الباب عن ابي بكر وفي الباب عن ابي بكر أو رجل من أصحاب النبي جهالة صحابة ومساندرة سيد تابع مستند أحمد كذا ويزيد بن أبي مريم وهو رجل شامي لا بأس به ويحيى بن حمد وغير واحد من أهل الشام ومريض يوم الذي ابن مريم كوبره داغنوا مالك من أصحاب النبي صلى الله عليه وسلم لا يقبل بينهم مالك بن ربيعة عليه أقبل خليله وما جاء في فضل الغبار في سبيل الله. وبه قال حدثنا قال حدثنا ابن عمر عن عبد الرحمن بن عبد الله المسعودي عن محمد بن عبد الرحمن عن عيسى بن طلحة عن ابي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا يجوز رجل مكان خشية الله حتى لا تجرنه جريمة يا رسول الآخرة يا قبر يا الآخرة يا الدنيا كده خليت عذاب ولا استقبل الوي دغل اعتقاد راغی الله تمشتا یودی نیول کولی شي قدرت اشتا طاقت اشتا زورت محتاج ما ولا يجتمع غبار في يعود الدغل تعليم بالمحال هذا حديث حسن صحيح محمد بن عبد الرحمن وقال خالد طلحة مدينيا فلما جاء من شاب شيبا في سبيل الله. وبه قال حدثنا هناد قال حدثنا ابو معاوية عن الأعمش عن عبد بن برد عن سالم بن ابي الجعد ان شرحبيل بن السند قال يا كعب بن قرة رضي الله تعالى عنه ان حدثنا عن رسول الله صلى الله عليه وسلم قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول من شاء شيئا علماء لكريت يوم يختلف بكيس بين يوم يختلف الذي مختلف شاب شيبة والذين ناهل بعد علماء شاب شيبة الناس بين جريوان دري ولا يا ساس بين والي لدينا وقد تيرا والتير فا لكوسا في مرة زان دي بين جري كبريكا زان دي بودا هذا كوي كنا ما شاب شيبة مسند بازار كده أو تبراني موجب كبير كده عبد الله بن عمر وابو داود كده حديث كعب بن مرة رضي الله عنه حديث حسن هكذا رواه الأعمش عن عمرو بن مرة وقد روى هذا الحديث عن منصور بن سالم عمرو بن مرة سالم بن ابي الجعد الى اخره وادخل بينه وبين كعب بن مرة رضي الله عنه في الاسناد رجلا ويقال كعب بن مرة ويقال مرة بن كعب سالم بن ابي الجعد او كعب بن مرة كي ضرورت النكتا هذا كله الذي سمعت ثابت لها. والمعروف من اصحاب النبي صلى الله عليه وسلم مرة بن عبد الباسي رضي الله تعالى عنه وقد روى عن النبي صلى الله عليه وسلم حديثا
وبه قال حدثنا اسحاق بن منصور قال حدثنا حول بن شريح عن بقية عن بحير بن سعد قال بن معدان عن كثير بن جبل حول به عن عبد بن عباس رضي الله عنه كثير بن ملاحظة بشيء قال من شاء شيئا في سبيل الله كانت له يوم القيامة. والذين إذا خبر معلوم شوي يوم يختلف سبيل كذا خذ بالار كي دا بنور القيامة نورهم يسعى بين يديهم يوداش تقدير البيع خبر بل قيامت فرض فردين رانا في كتاب معلوم شوي محمد بن شريح بن كثير حمسيه وما كان يقبل فرسا في سبيل الله وبه قال حدثنا ولا المنافق فانا ما غشت وياتي بهذا المنافق وجه ازرق دليل وبخبر عامه وبه قال حدثنا قتيبة قال حدثنا عبد العزيز بن محمد بن سهيل بن ابي صالح عن ابي هريره رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم خير ما اقول في نواسي خير لا يوم القيامه خبر معلوم नहीं असुन तवीब पतंदूर देख तदीन ذات को खुदा अस्त ताबीर बजात किएगी अल खैर इला यौम अल क़ियामा दिन से मालूम है जो असातल फजीलत से मालूम है अव्वल हुक्म द असगिरन सबदा नूर मराकी बरी अगर माना कि असो न सबा मोटर पे जिहाद द पारा टैंक जो मोटरसाइकिल पूरे पके दाखिल और देखिए इशारत सदा शो इला यौम अल क़ियामत जिहाद बदल क़यामत पूरी जारी है और दिन अमल मालूम नहीं कि क़यामत पूरे मोटर बादशाह ने कान नहीं खिलाते तो जिहाद द पारा शर्त की बादशाह नहीं कदी की कफाजिल तेरी खबर है अल खैर बिसरा ये रजul अजर तहसीब सवाब दे وهي لرجل ستر لسبب نيت مدد غنانا بإخلاص فردا او په یو سړي وې درته شابه دي فاما الذي هي له اجر فالذي يتخذ في سبيل الله فهو عنده في سبيل الله اجر دي نپټای دا اسبخېټو کې یو شی الله كتب الله یعنی راګایم ثواب دي هغه به ثواب ګرځي د ارواسم ثواب دي ورپسې هذا حديث حسن صحيح وقدر مالك عن سيد الاسلام عن ابي صالح عن ابي هريره رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم نحو هذا الحديث لما جاء في فضل من في سبيل الله. وقال تكتب عبد العزيز نقل قول سهيل عن ابي هنا او دلت مالك زيد بن اسلم لك يا غدا ابو صالح لك يا ابو هريره وبه قال حدثنا احمد بن ربي بيتك جو پر بغیر زمانہ کے داخل دی میزائل داخل او د جهاد د کوم میزائل فایر کی دا ټول پکې داخل دي قال حدثنا محمد بن سلمان عن عبد الله بن عبد الرحمن ثقة ان رسول الله صلى الله عليه وسلم قال ان الله لا يدخل بالسهم الواحد صانعه يكتسب ثاني يسوق جوړي او احتساب په پسند حتی لیکه دا خیر چې بده په دشمن سره جهاد کی بده نیت جوړي چې جهاد وشي د کافر سره ټوپک جوړي ټوپک لا ګولې جوړي میزایل جوړي بالکل با دغه جنت ته والرامي به كسوق وشتل كيفه فاير كيه والممد به لامداد نماخذ يوبل سيور كيه ممد خبر دي ورکه چاره ټوپک یا يوبل لوړل میدان جنگ دا ممد دي نو یو شابه شابه قال يا مركب ولا انت ولما به رجل مسلم ولي حقوق کے مخاطب زخمی کیږي اور میں دلنے دینا کی گردان کا بچ کے کیا بتے خبر راکیم کی دے غلط کی خویانان پکی وی کر کہ اگر کہ میدان د جہاد کے مقتقبل جائز ہے رب دلنے دینا کہ ہاں فإنه من الحق اور رب يدعو بالقوس کہ جہاد دپارا فلندل وشتل کے جہاد ہے اور بل سے چاہیے تعلیم د فرض چل ورکے جہاد کی منډه ورکے او مناعفت د اهل سلام فإنهن من الحق شابسي قال حدثنا يزيد بن هارون قال حدثنا هشام هذا واضح مشايخ مولك انا هذا خلص هذا الشيء ولا عبيد ولا عبيد والجابي كان انا جابر النبي صلى الله عليه وسلم يا فكيه هو ده انا ما له خذي اوكي ها رحمة بن عمرو رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم وفي عبد الله بن ازرق ثقة ها وفي الباب عن كعب بن مرة وعن احمد بن النسائي كده عمرو بن عباسة ترمذي كده عبد الله بن عمر مسلم کړي او دا ابو سلام د ممدور نوم دی ابو سلام ممدور بطوي سره هذا حديث حسن به قال حدثنا محمد بن بشار قال حدثنا معاذ بن هشام عن ابي عن قتادة عن سالم بن ابي الجعد عن معدان بن ابي طلحة عن ابي نجيب ابو سعيد السلمي عمرو بن عباسة عمرو بن عباسة قال صلى الله عليه وسلم يقول وهو يولد كده عدله مثله
برابر د محرر لکه جبرائیل ذات کړي هذا حديث حسن صحيح وابو السلمي وعبد الله بن زيد ما جاء في فضل الحبس في سبيل الله وبه قال حدثنا مسلم عن الجاذبي قال حدثنا بشر بن عمر قال حدثنا شعيب بن رجاب ابو شيبه قال حدثنا عن عطاء بن خراساني عن عطاء بن ابي رباح عن ابن عباس رضي الله تعالى عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول عينان لا تمسهم والنار عين فقد من خشيه الله وعلى البعد تخرج في سبيل الله وفي الباب عن عثمان بن عثمان مستدرك حاكم كده ابو ريحانه مستدرك احمد كده ها حديث ابن عباس رضي الله عنه حديث حسن ولما نعرف من حديث شعيب بن دولان بمتفرد دي جماعه وما جاء في ثواب الشهيد قال حدثنا كان قال حدثنا سفيان بن عبد عن ابن دينار عن الزهري عن ابن كعب بن مالك عن ابي رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال ان ارواح الشهداء في طير مخرج الدار من ثمر الجنه ارواح الشهداء في طير مراد مرغده طير خضر الشين تعلقوا في أكل بكي أصل کی تعلق خوبی جنے کنا تعلق الخلی باید أكل بكي من ثمر الجنة وشجر الجنة اس مولانا سبتان بفکا دا متناسب را رہی دا خودی دوانو عقیده دا غیوی چه سڑی مرشی نو دا اغلا روح چه دینو کنیک سڑی بھی نو بل انسان جوشی پیداشی لدی روح نیک اوی تاوی پلیت کم نیک او که خراب سړی وي نو دنه پیشو پیدا شي سپېدې پیدا شي مار غړپ مګي وغیره ته پیدا شي نو تناسب دا هم پکې تناسب راغی لکه کوی ولې تناسب راغی لکه شي کني دا مار شو هم وایو چې نه تناسب نشته دا دویر خضر بدا سیوی والا لکه جاس کې چې سړی ناشتي یو مارغه کې دویر نه مراد دا خدا ته دویر خی کنه یو الوتکه معنا به خود المشین رنگ به وي او تعلق من الجامع شجر الجنه دینه تناسب نه معلومیږي جامع بهشنه چولی مرکب بهشین وي تاسو پیږئ په خبره مركب دغي والبسيط هذا حديث حسن صحيح روي قال حدثنا محمد بن بشار قال حدثنا عثمان بن عمر قال كسرادي قرآن کے راضی فادخلی فی عبادی وادخلی الجنہ تو تناسخ نہ دے قرآن دے اغا حقیقت او وسط دے قال حدثنا علي بن مالك عن يحيى بن عثمان بن عمر بصري سے قالون ہاں عن ابي هريره رضي الله عنه عامر عقيلي مقبول دے لبلانا نقل كده قالوا من ربع عقيلي قالوا من ربع عقيلي شباب صلى الله عليه وسلم قال ولد علي اول ثلاث يدخلون الجنه شهيد عفيف متعفف يا شهيد ده لا ما نفيشو عفيف متعفف عفيف الحرام ونفاق ده متعفف سا ده شبهات و ده بعض مباحات ونمزال سا متوالع دريب عبد الأصل أحسن عبادة الله ونصح لمواليه ماوي شهر دوا عملي کی تداخمی بکی یو کې بل پاتې کېږي بل کې بل دلته کې الله عبادت کې دلته کې مولا مې دما خدمت مولا خدمت کې موږ پاتې کېږي تداخم پکې راغی دا درې دلته لیکن تخصیص نشته حسن نشته ودا درې وته پیښو دین اړې مسائل د حدیث نه ویل مسائل ته معلوم شو یو دا دی چې د پیغمبر مبارک باندې بعض کسان الله منتشب کړي یا په معراج منامی کې یا معراج قدرتن کې یا په خوب کې او د پیغمبر په یا په وی حکم او د شهید مرتبه ته معلومه شو روبه دې مخکې او عفيف متعفف معلوم شو او بدرم قريب معلوم شو هذا حديث حتى الذي قال حدثنا يحيى طلحه الكوفي قال حدثنا ابو بكر بن عياش عن حبيب عن انس رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم قد في سبيل الله يكفر كل خطيئه فقال جبرائيل الا الدين فقال رسول الله صلى الله عليه واله وسلم الا الدين كل خطيئه والمعامل کے مخبر راضي جبريل الا الدين او الدين استحقاق قرار دادر حقوق الله معلوم کی فدین الله احق ان يقضى یاد دي کنه ګور حقوق نه مات کیږي دواره حقوق قدر نه مات کیږي نه غیر د حقوق ولدي ابد مراد کما ها لکه غیر د حقوق الصغائر ودي کبائر بعد وخت چا د باندې قرض وو هغه قرض دی ورکو او ستړي دي کپې ته باندې ورنه
یا ملتے قضا دے وہ خود کا ہو قضا نن گناہ دا ابرد اللہ معاف کی کیا بدے وفي باب كان من عجل وجاب وابي هنا توبي هذا دليل مولانا بهذا السبب يو صغائر دي ابو بعام كبائر من غير جنس الحقوق وسبب برای خود طریقہ دے مثال بتاؤ دا کبیرہ نن تمام موبائل والے اگورے دم کبائر دي من غير جنس الحقوق شابت يا وفي باب كان من عجل وجاب وابي هنا توبي تكامل ابن عجلہ ہے سمی پر مجموع الزوائد کے لئے جابر پر ترمذی کے لئے ابو ہریرہ ابن ماجہ کے لئے ابو قتادہ پر مسلم کے لئے حديث عن انس رضي الله عنه حديث قريب لا رجل حديث ابي بكر كان حديث هذا الشيخ هذا الشيخ وللاسوق هذا الشيخ يحيى بن الحق في دخان يحيى بن الحق كوفي ها وسألت محمد بن اسماعيل عن هذا الحديث فلم يعرفه وقال غير انه اراد حديث حميد عن انس رضي الله تعالى عن النبي صلى الله عليه وسلم انه قال ليس احد أقبل معلومه أن يرجع إلى الدنيا إلى الشهيد وبه قال حدثنا علي بن حجر قال حدثنا إسماعيل بیا شهید شمولا مراتب را دلیل میلو جاوته عن انس رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم انه قال ما من عبد يموت له عند الله خير يحب ان يرجع الى الدنيا وان له من الدنيا ما فيها الا الشهيد لما يرى من فضل الشهاده فانه يحب ان يرجع الى الدنيا فيقتل مره اخرى هذا حديث صحيح ما جاء في فضل الشهداء عند الله وبه قال حدثنا حدثنا قال حدثنا بهير عن عطاء بن دينار عن ابي يزيد الخلاني انه سمع ابن الاحياء وقال ضعيفته عطاء بن دينار هذلي الكلام يقول النبي خان عطاء بن دينار هذلي صدوق ابو يزيد خولاني مصري له مجهول الحال له ابو يزيد خولاني مصري له مجهول الحال سمع فضالة بن عبيد انصاري اوسي له صحابي له بڑے انصاري اوسي صحابي له او نقل دبل صحابي نہ کہی ہاں يقول سمعت عمر بن الخطاب رضي الله تعالى عنه يقول سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول الشهداء أربع أنواع وكيد البطار رجل يوقع أحدها رجل مؤمن جيد الإيمان جيد سكري خالص إيمان له فكي اس قسم شايبة الشرك خفي نشتا يا جيد الإيمان كامل إيمان كمان كمان لقي العدو ودشمن سلام ملاقيه فصدق الله تصديق يوم سنة تصديقا رجال صدقوا ما عاهدوا الله يعني جل قابل للجهاد في ثواب ولا قابل للجهاد في جنات شوق شهادة داخل ولا مستخبر منها الله وجود وحدانية الله وعديه وبنانية حتى قدر وذاك الذي يرفع الناس إليه أعينهم يوم القيامة يوم القيامة يقول جنات نري القيامة فرص دمر وجدي خلق أهل الموقف ودار المحشر سر وجدي جنت بيروز تو يكون بسوا أهل يوم القيامة يعني أهل المحشر وأهل الموقف والتصرف جدي هكذا داسر جو جد يا رسول الله مبارك يا عمر يا رسول الله مبارك جد يا عمر ورفع قلت عمر يا رسول الله صرف حتى وقعت على سوده فلا أدري لا أبو يزيد قول لها أبو يزيد سوي بپته نشته چې قال سود عمر مراد کړی دا د فضاله ابو يزيد وایي چې د ما استاد فضاله قال سود عمر مراد کړی دا او قال سود نبی عليه السلام اذا صدق دې شک دی قال ورجل مؤمن جيد الايمان مسائل جو باسا نو مسائل دا دي چې جهاد لپاره کامل ایمان دی یو بل جهاد صدق الله چې د جهاد بدلی رياء عصبيت توجهنا مال توجهنا نور وجه لك بل تصديق چې الله تعالی زستا خبر منه چې تا کوم د جهاد مجاهدین لپاره کوم ثوابونه دي باندې پاتره اعلان کلمت الله دې څه معلومه شو چې لوی مرتبه په محشر کې ده په محشر کې ده او ضرورم سمانا چې دا رفعت یو تشبیه ورکړي رسول الله مبارک ظاهر کې او بل څه قلم سو معلومه شو کله رسول الله مبارک چې ټیک قلم سو بدل کړی او کله عمر شي نو قلم سو قال ورجل مؤمن جيد الايمان ما هو خالص ایمان
شرك شايبين باشتياء كامل لقي العدو كأنما ضرب جلده بشوك طلح لك تشكوها لي سلمان ده فأزغيد كيلي طلح سنة بيلي كيلي تا موس ده جبن ده وجه ده مجاهد شهيد جبان بزدل ده كيلي بس أزغيد ده كيلي پانا كسيدي تاسي بويري شخواجي وطر معمولی پٹاخا خلاص کی لگتی دا سڑے واجی جو پٹاخا دا اتاه صحم غرب فقتله وهو في درجة الثانية ربين كم شو مؤمن كامل شجاع سوي ويب كم يوشو مؤمن كامل جبانا دينو دير خبري معلوم شوي يو كده معلوم شوا چه گوزدل ده جبان ده خدا الله پدار شیخ شو برتا وسانیه من بند زمانو مشوا چې پناګهانی غشو لګي شهید دي نو که قصدن ولګي په طریقه لا شهید شو دریم داوسو ورجل مؤمن خلق عملا صالحا واخر سيئا دا هغه چې نیکی په ګولې نشتا دا مؤمن کم یو چې مولانا صاحب دا هغه مؤمن دی چې د ګناه نیکی ټول برابر دي یا لږ یو بل خو دي لقي العدو ويرى دي صوت دي بهادر دي فصدق الله ولا نفي يريمنا فقد قتل وذلك في الدرجة الثالثة وآخرون اعترفوا بذنوبهم خلطوا عملا صالحا وآخر سيئا يا ذا كده تنجي في آيات وآخرون اعترفوا بذنوبهم خلطوا عملا صالحا واخر سيئا عسى الله ان يتوب عليه ذلك دور بس ورجل مؤمن اسرف على نفسه غلبت سيئات ذا اسرف وقال حقوق بني ذهب عرى هنا لقي العدو فصدق الله حتى قتل فذاك في الدرجه ذهب مسرف درجات ومراتب الشهداء درجات ومراتب الشهداء دور بس هذا حديث حسن قريب لا يركب كذا يعني حسن دي تموجب جناح كبيره اكتكر كبير ولا ما داخلكم ومن غير جنس الحقوق ده كان جماعه كتير شو دي بقى وصبك حديث دي سمعت محمد يقول قد روى سعد بن ابي ايوب هذا الحديث عطاء بن دينار متفرد ولم يذكر فيه عن ابي يزيد وقال عطاء بن دينار عطاء بن دينار عن اشياء من خولان ده يمن على قدر خولان كده يمن كده منهم ابو يزيد اشياء منهم ابو يزيد عن ابي يزيد وقال امام بخاري وهي قال سجد من اجل امام بخاري تا کہ عطاء بن دینار ليس به بأس عطاء بن المبتدا ليس به بأس خبر دي جواب ما جاء في غزو البحر قال حدثنا اسحاق بن موسى الانصاري قال حدثنا مالك عن اسحاق بن عبد الله بن امام مالك مراد بها عن انس رضي الله تعالى عنه انه سمعه يقول كان رسول الله صلى الله عليه وسلم يدخل على ابن حرام بنت حال رضي الله تعالى عنها فتدعمه وكانت وقد الحبس الضحك سري ولا كراو لا نجي نسبقي بستاجي في غفر مبارك سر نسبقي كم لينا دي شابه حتى عبادة بن سامد رضي الله تعالى عنه فدخل عليها رسول الله صلى الله عليه وسلم حرام ده حضرت انس تمور خورا او دا جب رسول الله مبارك وبعد ترات نداد انس کرو ام سليم کلمت عمر توجه ویلی وخا دا پیغمبر مبارک محرما حافظ ابن عبد البر يا خپل خاله ورضاعي يا د فلان يا د نکاح خاله يا خپل خاله ورضاعي يا د فلان يا د نکاح حافظ ابن عبد البر ده ویلی حافظ ابن عبد البر توصل بسيشا نقول لك وحبسته تفري رأسه أمام رسول الله صلى الله عليه وآله وسلم ثم استيقظ وهو يضحك قالت فقلت يضحك فرحا وسرورا صلى الله عليه وآله وسلم هذا حضرت من البيغمبر مبارك ولا محرمة ووي ودي ولا بي ولا كردي أم سليمة لداري موشوا لداري ترور شوا ناس من أمتي عبد علي لا حقيقة ولا ناس تتوقيكم رسالة الأنصارية السيكا رسول الله مبارك شكلا
ترانسپورټ واحد کړی دی په مدینه منوره کې دا ورپسې شه او کني نو د رسول الله مبارک نیا سلمان د قوم وا دا ورپسې شه كما مثل هذا البحر ملوك على الأسرة مثل الملوك على الأسرة وقل يا رسول الله صلى الله عليه وآله وسلم ادعو الله أن يجعلني منهم فدعا ثم وضع رأسه ففجع هذا الجبار ملوك على الأسرة يا مثل الملوك فجنت کے على سرر متقابلين ياتي على الارائك متكئون على سرر متقابلين بدك كسر على الارائك متكئون يا بسي فقلت له ماذا او يا لازم موجي في الدنيا کی بخدے ذات بادشاہ ہے بڑے يا بسي علماء بھی تختون بھی ناس من أمتي عرض علي غزاة في سبيل الله نحو ما قال في الأولين قال فقلت يا رسول الله صلى الله عليه وسلم ولو الله أن يجعلني منهم قال أنت من الأولين فركبت أم حرام رضي الله تعالى عنها البحر في زمن معاوية بن أبي سفيان رضي الله تعالى عنهما وصنعت عن دابتهما حين خرجت من البحر فهلكت هذا حديث حسن صحيح له أم حرام بنت الحارث رضي الله تعالى عنها يرد سليم بن سليم رضي الله تعالى عنها وهي قال أنس بن مالك رضي الله تعالى عنه باب ما جاء من يقاتل رياء وللدنيا وبه قال حدثنا هناد قال حدثنا ابو معاويه عن الاعمش عن شقيق عن ابي موسى رضي الله تعالى عنه قال سئل رسول الله صلى الله عليه وسلم عن الرجل يقاتل شجاعه ويقاتل حقيقه ويقاتل رياء فيذهب في سبيل الله قال رياء يخرب تقبل مرتبه خينا من قال لتكون كلمه الله هي العليا فهو في سبيل الله وفي الله كلمه دين غالب كلمه الدين مراد دين بس غالب کیږي یا به اعدام د کافرانو راشي یا به جزیه او منیاتون حساب مایل شي شابه دی وفي الله عمر رضي الله تعالى عنه هذا حديث حسن صحيح وبه قال حدثنا محمد بن المثنى قال حدثنا عبد الله بن الثقفي عن يحيى بن سعيد عن محمد بن ابراهيم عن القمه بن وقاص الليثي عن عمر بن الخطاب رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم انما الاعمال بالنية وانما فمن كانت هجرته الى الله والى رسوله فهجرته الى الله والى رسوله ومن كانت هجرته الى دنيا يصيبها او امرأة يتزوجها فهجرته الى ما هاجر اليه هذا حديث حسن صحيح وقد روى مالك بن انس وسفيان الثوري وغير واحد من الائمه هذا عن يحيى بن سعيد لا نعرفه الا من حديث يحيى بن سعيد لا في الغلو له نصف النهار اول نصف النهار اول زوال ما رواها ظهر نهار اخر وبه قال حدثنا علي بن حجر قال حدثنا اسماعيل بن جعفر بن محمد عن انس رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه واله وسلم قال لغدوة في سبيل الله او نفع خير من الدنيا غدوة التقدير بيديها ذهب غدوة يا ذهب غدوة او ده ترميم ده بقى التقدير والتنكير كلك وهم او ما بعده في الجنة خير من ما الدنيا بين الفتاة الى القوس تقارب ويها ولو أن امرأة من نساء أهل الجنة اطلعت إلى الماء لأطلعتها ولملأت ما بينهما ريحا ولنسيتها على رأسها هذا حديث صحيح وبه قال حدثنا قتيبة قال حدثنا عطاف بن خالد المخزومي عن ابي حازم عن سالم بن سعد الساعدي رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم غدوة في سبيل الله خير من الدنيا وما فيها وقال مقصود في الجنة خير من الدنيا وما فيها وفي الله عن ابي هريرة وابن عباس وابي ايوب كذا ما تنتج دون زي بخديوة دون زي بهتر دي تجي جنات كده العرض وعرض السماء والارض لا يسمى دون خشتبه دا ترغیبات دي هغه کې ګوره افغان نشته مرض بیماری نشته زوال نشته دنیا او مافیا هر څومره دي غمونه او تکلیفات مسله دي او په باب نبی هريره ترمذی کې ابن عباس ترمذی کې ابو ايوب مسند احمد او مسلم کې انس ترمذی کې شابه هذا حديث حسن صحيح وبه قال حدثنا ابو سعيد الاشد قال حدثنا ابو خالد الاحمر عن ابن عجلان عن ابي حازم عن ابي هريره ابو حازم سلمان بن خالد ده ترشيم دي سو بسي جهاد النبي صلى الله عليه وسلم والحجاج عن حجاج ابن دينار دي ده ثقه دي ګوره حجاج ابن دينار ده بل سند شعبه ابن عجلان دي ده ابو خالد احمد يو استاذ ابن حجان بل حجاج ابن دينار واسطي ثقه دي عن الحكم ابن عتيبة ده تحميل قسم ثاني دي
عن مقسم عن ابن عباس يا نشو أبو خالد أحمد سوس هذا تحويل يوم ابن عجلاتي بالحجاج ابن نيران الواسطي ابن عجلات نقل كده أبو حازم عن أبي هريرة أو حجاج نقل كده حكم عن مقسم عن ابن عباس تحويل قسم ثاني كي لا من اليوم برد وشبيه أو حجاج ابن نيران الواسطي ولا الشيخ هذا أو حكم ابن عتيبة تم بار تشبري ثقة ثبت عن النبي صلى الله عليه وسلم قال غربة في سبيل الله أو روحة خير من الدنيا وما فيها. هذا حديث حسن غريب وأبو حازم الذي روى عن أبي هريرة رضي الله تعالى عنه اسمه سلمان وقول عزة الأشجعية وبه قال حدثنا عبيد الله عن هشام بن سعد عن سعيد بن أبي هلال سعيد بن أبي هلال صدوق ابن أبي ذباب عبد الله بن عبد الرحمن تو سيقول كده ذباب الصفتي عبد الله بن دبلان من عبد الرحمن عبد الله ابن عبد الرحمن ابن حارس ابن سعد ابن أبي ذباب سنجي لك عبد الله ابن عبد الرحمن عبد الله ابن عبد الرحمن ابن حارث ابن سعد ابن ابي ذباب عبد الله ابن عبد الرحمن ابن حارث ابن سعد ابن ابي ذباب ورسول الله الذي كده عن ابي هريره رضي الله تعالى عنه قال مر رجل من اصحاب النبي صلى الله عليه وسلم بشعب فيه ولا شعب خطاري شعب بكذا ده شنو مسلمون ده يعني شعار دريتا عيانة لك وانت وقبي تصغير دي دعين من ما عنده عزبة يا عزبة الدوار بيلي فوقيه دي تماليه دي دا عزبة دا عيانة صفت شو او قد عزبة ما يدوغو صفت شو فأعجبت تخوخش في دا لتويبها ولا تويب مانا بسوطة يوالي خشبوية لا قوالي سيد صفينا من سيد تاسو کوئی شي په خبر سمې وای چې دوی معنا پاکي وخت نه درته اعلی صفا سترا خوشبویا معنا کولی شي په ګوره خپل معنا ده صفا پاک اعلی او خوشبویا دې بعد وخت یو په ګوره خپل بوی نشتا فقال بيتنا الخط نادى فقامت بهذا الشعب يا روي لا ضبط ثمانين كان خيرا ولن افعل حتى استاذن رسول الله صلى الله عليه وسلم وان تقص قوما وذكر ذلك لرسول الله صلى الله عليه وسلم فقال لا تفعل فان مقام احدكم في سبيل الله افضل من فراد في بيت 70 عاما. دين بيت تكسير مراد دي تكذيك 70 بلك 60 تكسير الا تحبون ان يغفر الله لكم فلكم الجنه اغدوا في سبيل الله من قاتل في الفواق انا قتل الفواق في بيوكنا شيخ في تبجي والبريد الاكستار وجبت له الجنة ولكن علماء لكل كده تنو بابا كي بيان اعتدال جاي ويشكو لها وبعوض شجاري بعد دان نشا هذا فتنو او اسنا وحديثنا لي خبري ما بيشوي يو كم وقت فتنه ديني اعتدال ممنوع دي هذا كل شيء خبر لو بيته مراد پور منزله في بيته مراد كل وطن کی مراد دي هذا حديث حسن باب ما جاء أي الناس خير وبه قال حدثنا قتيبة قال حدثنا الذي عن عبد بن الأشج عن عطاء بن يسار عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم أن النبي صلى الله عليه وسلم قال ألا أخبركم بخير الناس رجل ممسك بعنان فرسه في سبيل الله. أولين مراد جهاد التهيؤ كريدان جري أروح وأسناس مراد في غنيمة لا محمول بحالة في الدنيا ألا أخبركم بشر الناس رجل يسأل بالله ولا يعطيه. أولين مذيبا جال شيئا والكشابة. هذا حديث حسن قريب من هذا الوجه ويروى هذا الحديث من غير وجه عنه. أو ابن عباس سلام مشهور النبي صلى الله عليه وسلم باب ما جاء في من سأل الشهادة وبه قال حدثنا رحمه الله تعالى حدثنا رجل من سليمان بن موسى صدوق فقيه مالك ابن يحامر يحامر خطا يحامر
سوق إذا صحابي دي أو سوق إذا مخزرمين ونذي عن معاذ بن جبل رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال من سأل الله أن قد في سبيله صادقا من قلبه أعطاه الله أجر الشهيد. إذا خلق بكر يا كاري هذا حديث حسن صحيح. وبه قال حدثنا محمد بن سعد بن عسكر قال حدثنا القاسم بن كثير صدوق عبد الرحمن بن شريح حافظ بثقة فاضل أنه سمع سهل بن أبي أمامة بن سهل بن حنيف يحدث عن أبيه عن جده رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وآله وسلم قال سهل بن أبي أمامة أنصاري ده صحابي دي ده پیغمبر مبارک نے روایت ثابت ہے وہ حدیث بے ذات نہ دے رہے تھے بس نقل دینے دے رہا ہے خدا سے نہیں ہے علماء کو کہ ولم يسمع من النبي صلى الله عليه وسلم رؤية ولم يسمع جب کسی سے اريد لی بھی نقل دینے دے رہا ہے ہاں من سأل الله شهادة نقل کے اشابہ لا رونی کی دوڑا صحابہ دی وإن مات على فراشه هذا حديث حسن قريب من حديث سهل بن حنيف رضي الله تعالى عنه لا نعرف إلا من حديث عبد الرحمن بن شريح بن صالح عن عبد الرحمن بن شريح وعبد الله بن صالح الجهني حافظ صدوق كثير الغلط هو الإسكندراني وفي الباب عن معاذ بن جبل رضي الله عنه باب ما جاء في المجاهد والمكاتب والناكح وعون الله إياهم. وبه قال حدثنا قتيبة قال حدثنا الناس عن عن سعد بن البقري عن أبي هريرة رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم ثلاثة حق على الله وعلى المجاهد في سبيل الله حق على الله يا ذلك كذا وما جواب कर दे और ثلاثة के حسن निकला والمكاتب الذي يريد الأداء والنكح الذي يريد العمل कि मुसाहबा قضاء शहवत गरज नहीं सिर्फ दा कि दा गुनाह में बच्चे मां नो के गलत परदु के अल्लाह में वल इखलास की और वो क्या कर दुना वादों के जालिमान هذا حديث حسن. وبه قال حدثنا احمد بن قال حدثنا وفزار قال حدثنا ابن جريج عن سليمان بن موسى عن مالك بن خامرة عن معاذ بن جبل رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال من قاتل في سبيل الله من رجل مسلم فقد عدل وتوزع الجنة ومن جرح في سبيل الله او عدم نقبة فإنه كأحسن ما كانت الدنيا مزيات ضخمي وللحرمة المسكين. هذا حديث صحيح. باب ما جاء في فضل من يكره في سبيل الله. قال حدثنا عبد العزيز بن محمد بن صالح عن ابي هريره رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم لا يكره احد في سبيل الله إلا جاء من يقول الله تبارك وتعالى بس بكما طريقة وتليها وفي حديث المسكين. هذا حديث صحيح وقبل من غير وجه عن ابي هريره صلى الله عليه وسلم باب اي الاعمال افضل. وبه قال حدثنا ابو هريره قال حدثنا عبد الله بن سليمان شاب الكلابي قال حدثنا ابو سلمة عن ابي هريره رضي الله عنه قال ابن علقمة بن وقاص ليسي ابن علقمة بن وقاص القمن وسيدها سئل رسول الله صلى الله عليه وسلم اي الاعمال افضل او اي الاعمال خير قال ايمان بالله ورسوله. من جواب करे اذا اختلاف تجربه के ثم اي شيء قال الجهاد سلام العمل ثم اي شيء مقتضي تقول كيوچا عمل اعلان كلمه الله ولي شبت يا رسول الله صلى الله عليه وسلم قال شان بفرازي ثم حج مبرور. هذا حديث حسن صحيح وقد روى من غير وجه عن ابي هريره رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم باب النبي قال حدثنا قتيبة قال حدثنا جابر بن سليمان الضبعي عن ابي عمران الجوني عن ابي بكر بن ابي موسى الاشعري قال عمران الجوني اور رواه عبد الملك بن ديار وعن بحضرة ابو بكر بن ابي موسى رواه قال رسول الله صلى الله عليه وسلم ان ابواب الجنه تعقب الى السيوف فقال رجل ظاهر باتیں محمود کو حقیقت میدان جہاد عمل سے مراد دی سمعت هذا رسول الله صلى الله عليه وسلم قال جهاد سبب د وصول د جنت دی قال فرجع الى اصحابه فقال اقرا عليكم السلام وكسر جفن سيفي فضرب ما دیکھو ادھر پورا بیان کی کہ نہ ماننا هذا حديث حسن غريب
كنا نعرف إلا من حديث جعفر بن سليمان أودي بمنتفرد حسين عليه اسمه عبد الملك بن حبيب وأبو بكر بن أبي موسى قال أحمد بن أحمد وين الدنيا لا أبو بكر ده نمده ما جاء في الناس أفضل وبه قال حدثنا أبو عمار قال حدثنا بدر بن مسلم عن الأوزاعي قال حدثني زهير عن عطاء بن يزيد الذي عن أبي سعد الخدري رضي الله تعالى عنه قال أي الأعمال أفضل أي الناس أفضل وسبب يبدأ عمل دي سئل رسول الله صلى الله عليه وآله وسلم أي الناس أفضل قال رجل جاهد في سبيل الله قال ثم مؤمن في شعب هذا كذا بعام مقصود منه الباسك لك صديقين أنبياء خذين بيختار دي صديقين أنبياء دينا بيختار دي أو يا بيسكما إذا في بيكما فنسبة نوره من الشعب يتقي ربه ويدعو الناس من شره هذا محمود فكم سورة باندي فتنه بدمانا باندي مخدير في وجبه باب النبي قال حدثنا عبد الله بن عبد الرحمن قال حدثنا نعيم بن حماد قال حدثنا بقية بن وليد عن وحيد بن سعد بن خالد بن معدان عن المقدام بن معدي كرب رضي الله تعالى عنه قال رسول الله قيمة أخلاق الله في كيدان فتنون لا صريح لاستي كنا بقية بن وليد الشبلي وبحير بن سعد ثقة ثبت الجيب يغفر له في أول دفعة ويرى مقعد من الجنة ويجار من عذاب القبر فأول ذلك خليجي إذا بخلي سورة بفيك بها ويضع على رأسه تاج فقال هل يقول بنا يقول معلوم من الجنة مرق بوحكي دير مسئلة پر معلومي يودا جنت پیدا دي بلدي ويني ويجار من عذاب القبر ويأمن من الفداء الأكبر يعني عذاب مراد دي او یا آغا چکم دا قیامت پرد باندی دا پاسه دو سرکمایا إذ زلزلت الساعة شيء عظيم ولاها زوج 72 زوجة من الحور العين ويشفع في 70 من أقاربه هذا حديث صحيح غريب وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا معاذ بن هشام وغرابتنا بشير بمتفرد عن قتادة قال حدثنا أنس بن مالك رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وآله وسلم ما من أحد من أهل الجنة يصوم أن يرجع إلى الدنيا غير الشهيد فإنه يحب أن يرجع إلى الدنيا يقول حتى أقتل 10 مرات في سبيل الله مما يرى مما أعطاه الله من الكرامة هذا حديث حسن صحيح وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا محمد بن جابر قال حدثنا شعبة عن قتادة عن أنس رضي الله عنه عن النبي صلى الله عليه وآله وسلم نحو بمعنى وبه قال حدثنا ابو بكر بن عبد الله قال حدثني ابو النضر قال حدثنا عبد الرحمن بن عبد الله بن دينار عن ابي حازم عن سعد بن سعد رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه وآله وسلم قال الباطل في سبيل الله خير من الدنيا ما عليها والرحمة يروحها العبد في سبيل الله وما لم يصادق أحد من الجنة خير من الدنيا ما عليها هذا حديث صحيح وبه قال حدثنا ما عليها ما فيها قال حدثنا سفيان قال حدثنا محمد بن الدردة قال مر سلمان الفارسي رضي الله عنه بشرحبيل بن السمت وفي إيران محمد بن الدردة داشي بديل الدار فيكا هذا سلمان الفارسي ثابت لنا قال لا يحدثك يا ابن السمت بحديث سمعه من رسول الله صلى الله عليه وآله وسلم قال بلى قال سمعت رسول الله صلى الله عليه وآله وسلم يقول الباطل في سبيل الله أفضل علما قال خير من صيام شهر وقيامه وما مات فيه فتنة القبر نميتك ولقاء جريان ندي فخبرك بشي بيكنا وتبين تصاروا بها هذا حديث حسن وبه قال حدثنا علي بن محمد أو حسن وتبين المنقدر لك محمد بن المنقدر سمان سلمان الفارسي ثابت لنا عن إسماعيل بن رافع عن سمين عن أبي صالح إسماعيل بن رافع الأنصاري طبعا ضعيف راوي دي आप इधर के नुकसान दिलाने में रहा है सुमई मौला अबू बकर bin Abdurrahman बार-बार diri ke सुमई से काजम अबू सालिह खुदैरी की ज़कवा शाबा قال رسول الله صلى الله عليه وسلم من لقي الله بغير أثر من جهاد لقي الله فيه ظلمة या खुदा की जिहाद फर्ज नहीं और दे नहीं इस ना खाना देना सब मुरादी बोलाना ना बखफला ने बल चार पैसे वर्ते तासु कोई के ने बल चार सला ताउन को او یا دا چې jihad فرض نه دي خو مراتب د شهدا او نه خو شو کنه دا نقصان دی ها
هذا حديث ضعيف من حديث الوليد بن مسلم عن اسماعيل بن رافع واسماعيل بن رافع قد دعا بعض اهل الحديث سمعت محمدا يقول وثقة مقارب الحديث وقد ابن هذا الحديث من غير هذا وجعل ابي هريره رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم. وحديث سلمان رضي الله عنه الاسناد ليس بمتصل. محمد بن منكدر لم يدرك سلمان الفارسي رضي الله تعالى عنه. وقد ابن هذا الحديث عن ايوب بن موسى عن شرحبيل بن السمت عن سلمان رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا حسن بن علي الخلال قال حدثنا هشام بن عبد الملك ثقة ثبت قال حدثني ليس بن سعد ما بين ثقة ثبت فقيه إمام بربرتيري أبو عقيل زهرة بن معبد فكنبلا ثقة عابد أبو صالح مولاد عثمان بن عفان دا جداري أبو صالح تركاني تركان قال سمعت عثمان رضي الله تعالى عنه عن المنبر يقول اني كتبت حديثا سمعته من رسول الله صلى الله عليه وسلم. وليه وجه التفرق تازمان جود جهاد لو نزل قالوا بيجي ذات بعض المستحقات حكمة وجه البيان كبر الإسلام. ثم بدا لمن محدثكم وليختار انه لنفسه ما بدا له. سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول عباد في سبيل الله خير من 1000 يوم فيما سواه من ما شاء الله. هذا حديث حسن قريب من هذا الوجه. قال أخبرنا أبو صالح أبو صالح بمستقبل وبه قال حدثنا محمد بن بشار وأحمد بن مسلم النسابوري وغير واحد قالوا حدثنا صفوان بن عيسى قال حدثنا محمد بن عجلان عن القعقاع بن حكيم عن أبي صالح عن أبي هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم ما يجد الشهيد من مس الموت إلا كما يجد أحدكم من مس الموت. يا مداري جدا تجلس وي وده خوشالي دو مراجع فخوشالي بعد تجلس نقوي أو يا بس القتل نزع مراد تشيلي لكن زقول الدرب نري مراد نزع من مراد قرصا نملي تجلو شوا من مس الموت. هذا حديث حسن غريب صحيح. وبه قال حدثنا زياد بن مريم قال حدثنا يزيد بن هارون قال حدثنا وليد بن جبير عن القاسم بن عبد الرحمن عن ابي امامه رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه واله وسلم قال ليس شيء احب الى الله من قطرتين واثرين قطره دموع من خشيه الله وقطره من تهرع في سبيل الله. واما الاثران فاثر في سبيل الله واثر في فريضه من فرائض الله. هذا حديث حسن غريب.